قابلت لك مر امونتك بحساب قتلو ان زبو پر جس طرح تو منو قتل کر رہی ہے اس طرح تک کسی دا خون نہیں آیا رب دا واسطہ ہی اپنا بیان بدل لے زبو اپنا بیان بدل لے کدرے نا ہوئے کہ میں پاگل ہو کے باقی اپنے دا خون کر دیا